السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ خذ من اموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. ألم يعلموا أن الله هو يقبل التوبة عن عباده ويأخذ الصدقات وأن الله هو التواب الرحيم. وقل اعملوا فسيرى الله عملكم، وقل اعملوا فسيرى الله عملكم ورسوله والمؤمنون وستردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ مہروانیں مات ءُ گہار۔ فرمان کہ اللہ پاک کہ توبہ کنوکانی واسطہ وا اللہ غفور رحیم، بخشوک، مہربان۔ ہرچی کرتگش آیانش معاف کن و دنتش ہما چیزاں و ہنچیں چیزاں کہ آ بلکہ ہچ نہ کرزاں آ چیزاں، بلے دنتش، رحیم ہے۔ نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را فرمانے، خذ من اموالهم صدقة، چہ ہمے مردمان کہ اسلام ءِ تہا پہ خیر و پہ نیک نیتی کاینت، وتی کوہنیں لرتاں یلہ کننت، وتی کوہنیں کرداراں یلہ کننت، وتی منافقی ءَ توبہ کننت، شر بنت و کاینت و دین ءِ تہا، گڑا تو چہ اشانی مالاں، چہ اشانی اسباباں کہ خدا داتگ انت ہست و نقدیناں، چہ اشاں صدقہ و خیرات بگر۔ زکات و عشر ءِ صورت ءَ یا عام حالتانی تہا، انچو کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ پہ امت ءِ صلاح و فلاح و مقصد و ضرورتاں چہ صحابہ کراماں مالی مدد لوٹتا و آیاں داتا، اے کارا بکن گنشان۔ چیا کہ تطهرهم بها، تطهرهم وتزكيهم بها، کہ تو چہ ہمے صدقہ کہ چہ آیاں وصول کنے، آیانی دل و آیانی جان و آیانی مال و آیانی فکر و خیال تمامینانا تو صاف و پلگار کنے، تو آیانا چہ شرک ءِ گندگی ءَ، چہ کفر ءِ گندگی ءَ، چہ نفاق ءِ گندگی ءَ، چہ اے تمامیناں تو آیانا صاف کنے۔ و اگر کسی چہ اشاں وفات بوت، کل من علیها فان، کسی کہ وفات بوت، صل علیه، گڑا تو آیانی سرا نماز جنازہ وت ہم بوان۔ ان صلاتک سکن لهم، چہ کہ تئی نماز کہ تو آیانی واسطہ سرا وانے، تئی آیانی سرا نماز جنازہ وانینگ آیانا یک سکونی و دلجمی دات کہ آئی ایمان سرا مرتگ۔ و حقیقت چی؟ والله سمیع علیم۔ اللہ ءِ ذات ہر کسی ہر پیمیں خبراں اول تا آخر، چہ حلوتے، چہ مزنیں شور و جاکے، چہ دیوانی تہا ایوکا کنتے، اللہ تمامیناں سر پورے اشکن و اللہ ءِ ذات ہر چیزا سرجما و سر پورے زانوکے، نیست چیزی کہ چہ اللہ ءِ علم در ببی۔ تو آ خبراں اللہ شرتر زانوکے۔ ترا اللہ رب العزت اے حکم و فرمان دیگا، گڑا تو ہمے پیم۔ و پدا دیما اللہ رب العزت وتی فرمانانی گردینی گوں ہما چاگرد ءِ تمامیں مردمانی گورا۔ ألم يعلموا أن الله هو يقبل التوبة عن عباده؟ زنا اے سہی نہ، اے خبر اشان سر نہ بوتا کہ اللہ ءِ جند ءِ ذات انت کہ وتی بندہ ءِ توبہ قبول کن، اللہ وت قبول کن۔ اول اللہ ءِ ذات قبول کن، تو پدا وتی رسول ءَ حکم دنت کہ او منی پیغمبر، تو ہم اے مردمانی کمی و کوتاہی ءَ درگوز کن و اشانی اے عذر ءَ قبول کن۔ اللہ انت کہ توبہ قبول کن چہ وتی بندیاں۔ ويأخذ الصدقات، و اللہ ءِ ذات انت کہ چہ وتی بندیاں آیانی خیر ءَ، آیانی نیک نیتی ءِ سرا داتگیں مالا، جانا، وقتا، ہر چیزی کہ آپ پہ صدق نیت اللہ را پیش کنن، اللہ پاک آرا قبول کنوکیں۔ اللہ زوری آرا۔ اللہ زوری معنی اللہ رب العزت آئی پدا اجر و مزہ ہم ترا دا بنی آدم۔ چونایا ترا خدا اے تمام چیز مفتا داتگا۔ کجام زحمی جتا من تو پہ اے عمرہ، پہ اے قدہ، پہ اے کمال و بودا، اے ترا خدا داتگا، مالی و دولتی من تو اللہ جوڑ کرتگیں اسباب ادا و اودا کرتا و چست و ایر کرتا و چہ ہمشی پہ وتا یک چیزی واہندی کرتا، اے ہم ہمائی مہربانیاں۔ وان اللہ هو التواب۔ اے اللہ ءِ جند ءِ ذات انت کہ برتروکاں قبول کن و گوں وتی رحمتاں آیانی سر برتر ہم کن۔ یعنی کسے کہ چہ اللہ ءِ نافرمانی ءَ پہ اللہ ءِ فرمانبری ءَ رجوع کن، ہمیں قدر اللہ ءِ رحمت پر آئی طرف رجوع کننت برتر۔ اللہ ءِ رحمت ہم آرا یلہ نہ کننت، گورے رو۔ حالانکہ اے حقیقت ہم ہستیں کہ نافرمان و نافرمانی ءِ صورت ءَ انسان چہ اللہ ءِ رحمت ءَ دور، اللہ ءِ رحمت چہ آئی پشتا کنزا۔ بلے یک توبہ کاریں انسان یہ سرا اللہ ءِ رحمت پدا برتر کننت، اللہ ءِ رحمت پدا کاینت آئی سرا۔ و پیسر ہم ما شما دیست گوستگیں آیت تہ اللہ غفور رحیم، وان اللہ هو التواب الرحیم۔ اللہ ذات توبہ کنوک و مہربان۔ مہربان نیلیت اے بندہ آرا کہ درے تو پہ جہنم و دوزخ برو۔ نیلیت آرا کہ پہ تن و گژن و تکلیف و جنجال اے دنیا و آ دنیا دوئیں تباہ ببا۔ اے دنیا ءِ ہر عملی کہ ہر حالتی کہ انسان ءِ سر ءَ کیتیں، یک امتحانے و پہ ہمے امتحان ءَ اللہ وتی بندہ ءَ را یک اجرے دنت کہ اے اجر پدا آخرت ءَ آئی کار ءَ کیت۔ ادا کٹگا ایں انسان چہ شر یا گندگ، بلے ہچ دمان و قطرہ چہ انسان ءِ عمر ءَ اے پیمیں نیست کہ آ بگوشی ما ہچی نہ کت۔ نہ، یا تو نیکے نہ کرتگ، تو بدے نہ کرتگ۔ وان اللہ هو التواب۔ و پدا اے ہم بگوش، ہمے مردمانا کہ عام حالتا اشانی مؤمنی تہا شک و شبہ انت و اللہ رب العزت آیانی جندا شمارا پیش دارگا نہ کہ کئے و کیاں، بلے چہ آیانی عملا شما زانگا ایت و شما باید بزانیت۔ قل اعملوا، تے رسول صلی اللہ علیہ وسلم اشانا بگوش کہ شما بکنیت ہرچی کہ شمارا کنگی۔ فسيرى الله عملكم ورسوله والمؤمنون۔ و حقیقت اش انت کہ اللہ ہم شمئے عمل ءَ گندی، شمئے اخلاص ءَ گندی، شمئے تقوی ءَ گندی۔ و رسول ہم شمئے عمل ءَ گندی کہ واقعی شما پہ دل و جان اللہ ءِ رسول ءِ ہمراہ ات، گوں آئی گون ات۔ والمؤمنون، و مومن ہم شمارا وتی صف و ریزگانی تہا گندن۔ اے تمامیں اے سر ظاہری انت۔ وستردون الی عالم الغیب والشہادہ۔ شمئے حقیقت حال آ پدا برترینگ بیت ہما ذاتے گورا کہ آ سرین و ظاہرین، چیرین و اندر و پدر و تمام چیزاں زان و اللہ ءِ ذات چیرین چیزاں ہما اندازہ ءَ زانت کہ ظاہرین ءَ چون زانت۔ و ظاہرین ہم ہما پیم زانت کہ چیرین ءَ چون زانت۔ اشانی تمامیں تک و پہناد و کش و گور و کر و جہل و برز یک ذرے و یک تریچکے، یک کسانکیں ایٹم ءِ اندازہ ای چہ اللہ ءِ ذات و آئی قدرت ءَ چیر نہ انت۔ گڑا وقتی کہ عالم الغیب و شہادت ءِ گورا شما برترینگ بیت، گڑا اودا چی بیت؟ فینبئکم بما کنتم تعملون۔ گڑا ہما ذات شمارا حال دنت، شمارا سہی کنت شمئے کرتگینانی بابت ءَ کہ شما چے کرتا و شما چے کٹتا و شما چے باہینتا و شما چے آورتا و شما چے اشتا۔ آرگی چے بوتگ انت گونا یا نہ، نیارگی چے بوتگ انت گونا یا۔ اے تمام چیزاں شمارا گڑا آ ذات وت حال دنت۔ پمیشا وتی عملا، وتی راہ و رواج و رفتارا تمامنا ہما پیم بکنیت کہ اللہ ءِ دربارا ذلیل و رسوا مہ بیت۔ گوں ہمے دانکا مرچی دیوان ءِ فرصت آسر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔